فنو ارتيفيا مكتال تركبو كبراسن كبران كما تقول لهم سروس حمش حدار في القمعات فرعان سلالو زيناتات وش تنوزعن إن هون خد كتاتلونا بخبر سعدن لو عم تخلي كم تلمود بقى الاستاتو كفله منستر فوزي حاشم أبقى دسنات عقاب كبرتات أب مسرح مرققات فتحي ذات كورة ركب أب عسف وكايدا حرستوت زوا قشباركا كاب سعوينات زي وقتاوي زناب نمدحان زرعتهم بقبو كبو متحساسبي قريبو أب نو زوا جندا عقاب مقتا قدعتي لمتات ذات كورة قوسفاس تخيدو أمريكا كانت توسقات أوروبا كوينا كمزلا بريزيدنت فلاديمير بوتين وقيسو تشاينا كازاخستان ناب مرفع استقلالية اللاتات تذكر السماعات كتيما كرمي شدش عوارح ناب حواس تلاقو تفرمياتات تشاينا نمصنعتي زقلقل كمصوتات حيزهم تملسهم نابي زرزرو كنساقر منستر فتحي فوزي حاشم حمتسب مسألة الزقابرة مبقلاوي كبرتاتنا نموحاز حمرته سرعات فتحي نمسفان زعل مركب أب عسابا كايدا أبزي كما كان نايتب درجة هاجر زكايد زلو ركبات بأربعة حدار استقان عزته شماقلتاتن عبيت عدن 3 محدارات كبابي زوادو واقعي بحري تساعتفهم منستر فوزيا أب زهابتو مغلطي فتحي أب حبرتسب إيرترا متحق غاز محبراو قديتاتات محبراو سنيتن متحللاين أب زبل متكلات تسرته مخانه بمتقاس نتيك قدامي عمان فتحي زخونه مرققات سلامن سنيتن مسمار أب حبرتسب سنا عمراون نواتون بدلات نمحواي سرعاتات نمعقاب كمون مبوقلاوي كبرتات نموحاس قلقل أقبابات مودار كمزادلي أسميرات له منستر فوزيا أسعيبا أزستدقص أقبابات محبراوي قطتر فتحن سرعاتن كمون نطب حزباوي هستافنات زتقاللون بمخانو رجوعن دحناتو استحلون حربة سب نمحنات مسارتاوي كمزخونه أجنزيبا أب مودات أدما فتحي أب إيرترا النباباري سرعات بمخانو تصادفون كل مدياوي أفراينات المدفع كبرتاتنا وزيد هجراوي قالسنا نامزاي ولودوتات استقالقرلو زعق أبلون زو حصلنا قداسترا زلو أمام بمخانو بتجهات كسر حلو تلابيع تساتفتي بوغرم حبرتسب زحمرتو بدرجة هاجر حبراوي مردعتا زلو أقباب نمودات أب زكايت زعري أبركتوم كمزعتزو أرقاقيزوم أبتا أخيبا محضرين زوبات دووك إحبحري أمباسادر محمد سعيد مانتاين صحافي قدف أبتنو زبا أتو رزنا ميكيلن تساتفهم نيرم حرصو زوبا قاشباركا كاب سعونات زي وقتاوي زناب نمدحان زرعتهم بقبو كأكبو متحساسابي قريبو وكرينا كدا وتولدن زدالو تسبساب آديب عبدو كأربوي حرص زوبا قاشباركا زي وقتاو زناب كسعبو خبزخ القداءات نمدحان زرعتهم أبوان نخوكبو كمون استأكبا مهرتن ترف مهرتن بقبو كعكبو متحساسة غريبوم لوم زبن كرامات سفيح زرقحن تبق عغنن زنبرو زناب كم زواقعه كموتيتو جمع مبزحتو خبابيتات تسفو قوع خمزلو زحبره وانا دايركتر كفل حرشان مريتن أتو أبو بكر عثمان حاليفو زي وقتاو زناب يرئيس لزلو حرستوت عطب تنقاق قبرو تمحتينوم أكال مهرتب حفشو أبصبو بزحش أتوت بتعي زلو زحش أتوت بتعي زلو كون خون أبزو أن رئيو زاد النسياق مع تدلو زي دل زناب زرق زلو حرصوت خابزي خدحونو بنتي بقوانو مهرتهم إكاب بزستخ مثلا بمؤتوت بوفرة بس هزبين مستكاب زلو كلهم تواهدهم أتوتهم كبو بزاقات عمي لا ودل مالتي نحافشاو كنتات زرعتن تخولو زياق معصيدن املكيتو نيرينا بزهابو حبريتا اتو ابو بكر كرامات قدم اتاو ابسفيح خبابيتات نقل خم تخايده كبكبتان بتاقرب نمقصار 13 نص زباتات عوت تقمت خم توسده كمون مخعبات اتوتن اتوتاونتن زتوكره سلطناتات كم توهبن ام بدنفع مهرت العول استواصو خمز جبرن بمتقاس سعبينات وقتو زي حلو زناب نموقاد بمحدرات نتصقمات نمرزع تبوقسو غوزدا اتحساسيبهم عمتو خدتنا عامي زحشه وزبز صفحات نقل تخيديو
مسؤول خالق خمسة نقلي قال محجة أنبطة ينفرين دينارو أبز عامة تزين كوبتا خلو كينا فرق خلو مسمن السحر الشا ناس أكتر مكاين مسيان أب 10 3 أسام زباتات زي كوبتا أنبطة المدفع بزوج سعر تخايدو درجة ورحين قاله ورحين فرق أزخون بعل فورتو بعل سلعة 10 3 أسام زباتات زي كوبتا المكسر حيال سعر تخايدو وداتنا كله حرصات حزبين هاي سراويت مدارات نيرو بصبغ تسلاسيلو كان فرق الله بصبغ جزية تقوى مولاتي مقطع تغير له كالي نزي مثل زخيت سلطنات وهاب للحرصات سلطنات ابدنا اتوتن تطاولنتن معباي بزاف سلطنات بقبراو بكل حسابه وسلطنات تواهبو خموين حرصات ابنتاون حرصات اندامرصنا أبو مرأيات تخايدو حج خدت زمرتنا وتزحش ذباحيلو تمرسو أبونا مع التحرصات تخايدو حرصات بقبرة نأتنا حجنا بالنت وهلا كانت كلهم مستريتات بس أكل تزلت وصيت بعلوم في يومهم خب عام تجمرو لو عمت بين زبالة تسرع له زاجيت أبزرعت خبيت قدات زورده زي وتاوزنا بكوانت زي قاتمه حالفو يوقع بمهلاون كقصل تخلص لزلون قدا حرستوت مسوقت قرادمو بمزخخر سالا زنبره هطور كراماتن صعر حرستوتن استرخب مهرتي اب قفو خيبصحن خيبلاشو وهود اغباب مكاب مهرت خطاتاتو صويعوم أبزبا قاش باركالو معامد كرامات بتغلالا لعلق 272 هكتار كم تحرسن مسرح مترناف مهرت تجميرو خمزلون سندات كفل حرشان مريتن ينطر بيت صحفة عيون محور دحنتن أب نو الزواجيندا عب مكتب وراتي لمدات بحفشة عب عبيتن دحنتن قول عدما بفلاك أو أستحام شوية قمتك سابق التحدر أو عطا شوعة محضرات كبابي كوسكواسا كايدو أبتي مرحة هايمانوت هامادين هاماتين كمون مويوين تعنا كيلاتات حقن وكالت هزمن ساتف قوسكواس عبت أنقن صعبيناتن كشبودك آنستيو مرعة تحت عدمن مقوراز كاب مؤدة تمرتن كمون مكتوب بزعباك وصروز قبوم سقومستاتن مقلات إتاوحيبو دحناتن عبيتن قولعون مرققا سدرابيتات كساب عقم آدام من هيوان زبطحو قبوات حزان نابيتن كختالا زازخاخرة حلف بيت صحفة عيون محورا دحناتن آتو إبراهيم عمر اتيمس مشاركتي أكارات بمتحوار استوهبا السمهرو عود كم زنبرة حبيرو ترقيا قداتي لمبتات ناب زيرو نموراد اتزكايد قوسكواسات بزسافحة كم زغط اللما عرقاقيتو تساتفتي أب موداتا مرعاة تحت عدمت أنكي مقراز دك آنستيو كاب مارة تمرتي سلازخونة ابتوب مكتتالك كايد كمونا محادرتي كبابي كوميتا مسرات قولعون كالوت زملكاتهم أكالاتن قبون مصنعاتات كاكايدو تلابيو منستر حرشا بزعبا مصنع صدد ممرحي بقعة نقداو معلا زفري بهاريا ودخوعي زاتي عودة زاتي عب عسمرة أكايدو كهزبار كوان ايت منسترين زبط حنا حبيتا فورتونا عنو ملكة أبزاب كتأربع نممرحن ملكعتاتن مفراين نقداو معلا زوعل بهريا ودخوع زملكت سند نمصنع زعل عودة زتم بحاد حدار أب عسمرة تغانيعوم منستر حرشا وانا دايركتر كفل أقولقلوت حقاقاتن قطترن أتو تغل أب مسكنا أبزو سموع مخفت مدرم تتقامنت بهريا ودخوعي أب إرترا حدش بقان تزيكونم نتن نقداو معلا زوعل كاب بهريا وتحستو زدالو فساسي خندارا ودخوع زملكت وقعو ممرحس لزيت أنحم نعوز ملكت سند نمدلاو نوح كم التسرحلو على نايت عودة زت دماء بقندو نز سند نمصداق كم زخون حبيروم أتو تخل أباس عبو منستر حرشا نتي وحسم أزاو مقبي نخلو أب كل زبل وانا وعلامو نمعواتن نتي ببقوانو مسعك أبا أكباب زسانة تطاونت مهرتن معباي زكايدو زلو سرحاتنا مدرخن مس منسترها بتبحري بمتحوار أما فراي بهريا ودخعي فولي أتو كروهيبو يسرح كم زلو قليتهم أبتا عودة زتم اتند في سند حقيفوهم زركب مالت بقعاتنا دمعنوتون استفلت بهريا ودخعين بمفراي بوحس مقد خمز فريق مرقاقات بهريا ودخعين زدالو تكالات فرياتهم بقعاتو زحلو مخانو الرقاقيتكا فقادن مرقاقاتي بقعاتن مهاب متشوك نتات عداقا مفتار نتبب اوانو زئكب قحاف بخمي بوحس مقدين بهريا ودخعي كمز مسرح بمستمهار كم اوان وحسنت اكبابي اب قمت اتخاء دخع مفراي زتقالولو زعباتات تزتيوم
ተሳተፍቲ ድማ ብዛዕባ ዝፈር ዘሎ ደረቕን ፈሳስን ባህርያዊ ድቕዒ ዘለዎ ብልጫታትን ከማላእ ዝግብኦ ትሕዝቶታትን ኣብ ዝብሉን ካልኦት ኣርእስታትን ዘትዮም ኣብቲ ብሚኒስትሪ ሕርሻ ክፍሊ ኣገልግሎት ሕጋጋትን ቁጥጥርን ዝተወደበ ዓውደ ዘተ ላዕለዎት ክኢላታት ሕርሻ ከምኡውን ዝምልከተን ሚኒስትርታትን ኣፍረይቲ ንግዳዊ ባህርያዊ ድቕዕን ተሳቲፎም ነይሮም ኣብ ከተማ ዓዲ ቀይሕ ኣፍልጦ ሕጊ ብምዕባይ ተርእዮ በደላት ገበናትን ሓደጋታት ትራፊክን ንምንካይ ዝሕግዝ ኣሰምህሮ ንተምሃሮ ካልኣይ ደረጃ ተዋሂሙ ኣዛዚ መደበር ፖሊስ ዓዲ ቀይሕ ካፕተን ኪዳነ ፍትዊ ኣብ ዝሃቦ ኣሰምህሮ ድሕነት ህይወትን ንብረትን ንምሓስ ንዝውደብ ቀጻሊ ጎስጓሳትን ኣሰምህሮታትን ብምጥቃስ ብብሽክሌታ ዝንቀሳቐሱ ተምሃሮ ብዘርእይዎ ሸለልትነትን ዘይምኽባር ሕግታት ትራፊክን ዝስዕብ ሃስያ እናኸበደ ይመጽእ ከም ዘሎ ገሊጹ ካፕተን ኪዳነ ኣስዒቡ ጽቡቕ ስነ ምግባር ንተምሃራይ ናብቲ ክበጽሖ ዝደሊ ራእይ ስለ ዝወስዶ ተምሃሮ ካብ ግናይ ወልፍታት ብምርሓቕ ብስነ ምግባርን ሕግን ክመላለሱ ተላብዩ ዳይሬክተር ቤት ትምህርቲ ካልኣይ ደረጃ ዓዲ ቀይሕ መምህር ባህለ ብጉዕሽ ብወገኑ ተምሃሮ ንዘለዎም ብሉፅ ባህርያት ብምዕቃብን ንመዛንኦም ብምጽላውን ኣብ ምክልኻልን ምንካይን ገበናት በደላትን ሓደጋታት ትራፊክን ኣበርክቶኦም ክዕዝዙ ኣዘኻኺሩ ኣብ ንዑስ ዞባ ድባርዋን 3 ኣዋርሕ ብዝተፈላለዩ ሞያታት ዝሰልጠኑ 93 መንእሰያት ብ3 ሕዳር ተመሪቖም እቲ ብግብርን ክልሲ ሓሳብን ዝተዋሃበ ሞያዊ ስልጠናታት ቴክኖሎጂ ኮምፒውተር ምትካል ናውቲ ፀሓይ ውፅዓት ምዝርጋሕ መስመር ኤሌክትሪክ ተንቀሳቓስን ደረቕን ስእሊ ቪድዮ ኤዲቲንግ ግራፊክስን ዘጠቓለለ ነይሩ ሓላፊ ኣገልግሎት ትምህርቲ ኣብ ንዑስ ዞባ ድባርዋ መምህር ዞሚ መንግስታብ ኣብ ዘስምዖ ቃል ነቶም ጎኒ ጎኒ ስሩዕ ኣካዳሚያዊ ትምህርቶም ዝምባልኦም ብምልላይ ብሞያ ዝሰልጠኑ መንእሰያት የውሃና ድሕሪ ምባል ጸለውቲ ክኾኑ ተማሕጺኑ ኣብ ጨንፈር ትምህርቲ ዝወርብ ሓላፊ ሞያዊ ስልጠናታትን ቴክኒክን መምህር ያዕቆብ ጸጋይ ድማ ሰልጠንቲ ንዝቐሰምዎ መሰረታዊ ትምህርቲ ብግብራዊ ስራሕ ከማዕብልዎ ተላብዩ ክብራትን ክባን ቀጥሎ ዝቀርብ ዜና ወጻኢ ንምክትታልኩም ደጊመ ብኸብሪ ዕድም ኣብ ዜና ወጻኢ ምስል ንሰግር ኣሜሪካ ቀንዲ ፀጥታዊ ስጋት ኣህጉር ኤውሮጳ ኮይና ከም ዘላ ፕሬዚደንት ሩስያ ቭላድሚር ፑቲን ወቂሱ ዝበዝሓ ሃገራት ኤውሮጳ ብፍላይ ኣብ ወታደራውን ፀጥታውን መድያ ጽጋዕተኛታት ኣሜሪካ ብምዃነን ነቲ ስጋት መሊሱ የጋድዶ ከም ዘለውን ፕሬዚደንት ፑቲን ኣረድዩ ገዚፍ ወታደራውን ፀጥታውን ባጀት ሃገራት ኤውሮጳ ብሓፈሻ ናይ ኣባላት ኔቶ ድማ ብፍላይ ብኣሜሪካ ከም ዝሽፈን ጸብጻባት ተጠቕሱ ኣሜሪካ ነቲ ባጀት ክትሽፍን ምድለያ ረብሓታታ ኣብቲ ኣህጉር ንምውሓስ ኮይኑ ኣብ ዝበዝሓ ሃገራት ኤውሮጳ ኣማይት ወታደራት ማዓስከራት ደው ኮይና ከም ዘላ ዝፍለጥ እዩ ሃገራት ኤውሮጳ ካብ ጽጋተኛነት ኣሜሪካ ንምንጋፍ ካብ ምዝርራብ ሓሊፈን ዛጊ ዝወስደኦ ስጉምቲ ከም ዘየለዮም ክኢላታት ዝሕብሩ ወታደራዊ ሽርክነት ኤውሮጳን ኣሜሪካ ንቐንዲ ከተማታት ናይታ ኣህጉር ኣብ ፀጥታዊ ሓደጋ ዘእቱ ምዃኑ ሩስያ ክትጠንቅቕ ጸኒሓ ኣሜሪካ ንሩስያ ንምብዳህ ኣብ ጀርመንን ካልኦት ሃገራት ኤውሮጳን ተወሳኺ መደበራት ክትድኩንን ሚሳይላት ክትተክልን ምዃና ድሕሪ ምሕባራ ሩስያ ኣድላይ መልሰ ግብሪ ከም እትህበሉ ምሕባራ ዝዝከር እዩ ሩስያ ሚሳይላት ኣሜሪካ ኣብ ዝተተኽለለን ከተማታት ኤውሮጳ ክተጥቅዕ ሙሉእ ዓቕሚ ከም ዘለዋ ምግላጻ ይፍለጥ ህዝባት ሪፐብሊክ ቻይናን ካዛክስታንን ኣብ ድፋዕ ዝተፈላለዩ ጽላታት ዘተኮረ ስምምዓት ከቲመን ቀዳሞት ሚኒስትራት ክልቲአን ሃገራት ብ4 ሕዳር ኣብ ከተማ ሻንጋይ ኣብ ዘካየድዎ ዝርርብ ኣብ ንግዳዊ ሕርሻዊ ወፍራዊ ስነ ፍልጠታውን ቴክኖሎጂካውን መድያት ዘለዎን ምትሕግጋዝ ንምሕያል ዝኽእል ስምምዓት ተፈራሪሞም ክልቲአን ሃገራት ዞባዊ ፀጥታ ንምውሓስ ከም ዝተሓጋገዛውን ኣብ ትርክብ ተረዳድየን ህዝባት ሪፐብሊክ ቻይናን ካዛክስታንን ኣብ 2023 ላዕሊ 41 ቢልዮን ዶላር ዝግመት ንግዳዊ ምልውዋጥ ከም ዘካየዳ ዝተቐሱ ጸብጻባት እቲ ኣሃዝ ዓመታዊ እናወሰኸ ይመጽእ ከም ዘሎ ይሕብሩ ቻይና ምስ ካዛክስታን ጥራይ ዘይኮነት ምስ ካልኦት ሃገራት ማእከላይ ኤስያ እውን ኩሉ መድያዊ ዝምድናኣ ንምድፋዕ ትሰርሕ ከም ዘላ ይግለጽ ማእከል ምርምር ጠፈር ቻይና ቅድሚ 6 ኣዋርሕ ናብ ህዋ ዘለኣኸቶም 3 ጠፈርተኛታት ንመጽናዕቲ ዘገልግል ኣገዳሲ ቅምሶታት ሒዞም ተመሊሶም እቶም ክኢላታት ኣብ ዝተፈላለዩ ዓውድታት ዝተኮረ ልዕሊ 9 መጽናዕትታት ከም ዘካየዱ ዝሓበረ እቲ ማእከል ኣብ ጠፈራዊ ገስጋስ ሃገሩ ዕወታዊ ኣበርክቶ ከም ዘለዎ ኣረድዩ
ንሳቶም ኣብ ስነ ፍልጠት ብሓፈሻ ስነ ቀመም ፊዚክስን ቴክኖሎጂን ድማ ብፍላይ እኹል መዝናዕታዊ ሓበሬታ ሒዞም ከም እተመልሱ ተገሊጹሎም እቶም ጠፈርተኛታት ኣብ ወርሒ ሚያዝያ ናይ ዝዓመት እዚኦም ናብ ህዋ ተላኢኾም ህዝባዊት ሪፐብሊክ ቻይና ኣብ ጠፈራዊ ጽላት ቅልጡፍ ገስጋስ ካብ ዘመዝግባ ዘለዋ ሃገራት ምዃና ይጥቀስ ሰራዊት ኒጀር ኣብ ዝሓለፈ ሳልስቲ ኣብ ሰፊሕ ክፋል ሃገሩ ብዘካየዶ ስርሒት 190 ሽበራውያን ከም ዝቐተለ ኣፍሊጡ በቲ ኣብ ዝዓመት እዚ ካብ ዝተኻየደ ሰፍሐ ምዃኑ ዝተጠቕሰ ስርሒት ሓያሎ ካልኦት ከም ዝቆሰሉን ብርክት ዝበለ ተተኮስቲ ከም ተታሕዘን ሰራዊት ኒጀር ሓቢሩሎ ኣቶ ወታደራዊ ስርሒት ኣብ ልዕሊ ሰራዊት ኒጀር ንዝወረደ ክሳራታት ዝገልጽ ሓበሬታ ዘጊት የለን ሰራዊቱ አንጻር ሽበራ ንምምካት እኹል ዓቕሚ ከም ዘለዎ ዝገልጽ ሚኒስትር መንግስቲ ኒጀር ኣብ መሬቱ ተዋፊሩ ንጸንሐ ሰራዊት ፈረንሳ ከም ዘውጽኦ ዝፍለጥ እዩ ኒጀር አንጻር ሽበራ ንምቅላስ ምስ ጎረባብታ ቡርኪና ፋሶን ማሊን ወታደራውን ጸጥታውን ሽርክነት ከም ዝመስረተት ዝዝከር እዩ ሩስያን ኢንዶኔዥያን ኣብ ከባቢ ደሴት ጃቫ ንፈለማ እዋን ልምምድ ሓይሊ ባሕሪ ከካይዳ ጀሚረን ዕላማ እዚ ካብ 4 ክሳብ 8 ሕዳር ዝቐጽል ልምምድ ወታደራዊ ዓቕመን ብቐንዱ ከዓ ዓቕሚ ሓይሊ ባሕረን ንምድፋዕ ምዃኑ ገሊጸን እቲ ልምምድ ንዲፕሎማስያውን ካልእ ዝምድናታትን ብእወታት ዝጸሉ ምዃኑ እውን ሓቢረን ኣለዋ ኣዘሲ ሓይሊ ሩስያ ኢንዶኔዥያን እቲ ልምምድ ኣብ ቀጻሊ ብሰፍሐ መልክዑ ከም ዝካየድ ኣፍሊጦም ኣሜሪካን እስራኤልን ኣብ ዞባ ማእከላይ ምብራቕ ንዝኽተልኦ ዘለዋ ወታደራዊ ፖሊሲ ዝቃወም ሰላማዊ ሰልፊ ብሰለስተ ሕዳር ኣብ ኢራን ተኻይዱ ኣሜሪካ ብተዘዋዋሪ እስራኤል ድማ ብቐጥታ ዘካይድዎ ዘለዋ ወታደራዊ ተጻብኦታት ነቲ ዞባ ናብ ዓሚቕ ጸጥታዊ ቅልውላው ሰይምዎ ከም ዘለዉ ዝተቓሰቶም ሰልፈኛታት ሃገራት ናይቲ ዞባ ብሓባር ክቃወምኦ ጸዊዖም ወታደራዊ ደገፍ ኣሜሪካ ንእስራኤል ነቲ ኩነታት መሊሱ የጋደዶ ከም ዘሎ ብምጥቃስ ድማ ብህጡዝ ከቋርጽ ተማሕጺኖም ኣሜሪካ ንእስራኤል ኣብ ውሽጢ ሓደ ዓመት ጥራይ 25 ቢልዮን ዶላር ዝገመት ወታደራዊ ደገፍ ኣብ ርእሲ ምልኣኻ ኣርማሾሽ መራኸብ ውግእ ዘጠቓልል ኣሓዱ ናብ ዞባ ማእከላይ ምብራቕ ከም ዝለኣኸት ጸብጻባት የረድኡ ብዘይካዚ ኣሜሪካ ንክሎሳዊ ኣጽዋር ዝወደደለን ስትራቴጂካውያን ናይ ውግእ ነፈርቲ ናብቲ ዞባ ከም እትልእኽ ኣብ ዝሓለፈ ቀዳሚ ሰንበት ምሕባራ ዝዝከር እዩ እስራኤል ብደገፍ ኣሜሪካ ኣብ ወሽመጥ ጋዛን ሊባኖስን ብእተካይዶ ዘላ ወታደራዊ ስርሒታት ብጠቕላላ ልዕሊ 46,000 ሰባት ከም እተቐትሉ ይጥቀስ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኢራን ኣብ ዝሓለፈ 7 ኣዋርሕ ምስ መሸራኽታ 100 ቢልዮን ዶላር ዝግመት ንግዳዊ ምልውዋጥ ከም ዘካየደት ጸብጻባት ሓቢሮም መጠን ሰደድ 16 ቢልዮን ዶላር መጠን እታው ድማ 14 ቢልዮን ዶላር ከም ዝበጽሕ ዝሓበሩቶም ጸብጻባት ፍርያት ነዳዲ ኣብቲ ገስጋስ እወታዊ ተራ ከም ተጻወተ ኣረድዮም መጠን ሰደድ ነዳዲ ኢራን ዓመታዊ ብገምጋም ብልዕሊ 20 ሚእታዊት ይዓቢ ከም ዘሎ ኣብቲ ጸብጻብ ተጠቒሱሎ ቤናዊ እገዳ ኣሜሪካ ተነቢሩላ ዘሎ ኢራን ኣብ ቁጠባዊ ቴክኖሎጂካዊ ወታደራውን ጸጥታውን መድያት ገስጋስ ተመዝግብ ከም ዘላ እዩ ዝጥቀስ ኣብ ምብራቃዊ ኢንዶኔዥያ ዝርከብ ንጡፍ እሳተ ገሞራዊ እምባ ሌዎቶቢ ብምንታጉ ብውሕዱ 10 ሰባት ሞይቶም ብሰንኪ ሓደጋ ኣብ ትሕቲ ቅርጺ ብሓፈሻ ኣብ ልዕሊ ኣባይቲ ድማ ብፍላይ ከቢድ ዕንወት ከም ዝወረደን ኣሽሓት ሰባት ከም እተመዛበሉን ሰመዝቲ ሃገር ሓቢሮም መንግስቲ ኢንዶኔዥያ እቲ ሓደጋ ኣብ ዝተኸስተሉ ከባቢ ዝለዓለ ናይ መጠንቀቕታ ኣዋጅ ብምትሕልላፍ ነበርቲ ንግዚኡ ክግዕዙ ኣዚዙሎም ኢንዶኔዥያ እሳተ ገሞራ ብተደጋጋሚ ኣብ ዝኸሰተሉ ጂኦግራፊካዊ ከባቢ ከም እትርከብ ይጥቀስ ክብራትን ክልባንን ዜና ቀደም ዝዛርና ኣርእስታቱ ክደግመልኩም ሚኒስተር ፈውዚያ ሓሽም ኣብ ቅዳስነት ዕቃበ ክብርታት ኣብ መስርሕ መረጋጋፂ ፍትሒ ዘተኮረ ርክብ ኣብ ዓሰብ ኣካይዳ ሓረስቶት ዞባ ጋሽ ባርካ ካብ ሳዕቤናት ዘይወቕታዊ ዝናብ ንምድሓን ዘራእቶም ብግቡእ ክእክቡ መተሓሳሰቢ ቀሪቡ ኣብ ንዑስ ዞባ ጊንዳ ዓብ ምግታእ ጉዳት ልምታት ዘተኮረ ዝጓስጓስ ተኻይዱ
أمريكا ቀንዲ ፀጥታዊ ስጋት ኤውሮጳ ኮይና ከም ዘላ ፕሬዚደንት ቭላድሚር ፑቲን ወቂሱ ቻይናን ካዛክስታንን ኣብ ምድፋዕ ዝተፈላለዩ ጽላታት ዘተኮረ ስምምዓት ከቲመን ቅድሚ 6 ኣዋርሕ ናብ ህወሓት ዝተላኩ ጠፈርተኛታት ቻይና ንመጽናዕቲ ዘገልግል ቅምሶታት ሒዞም ተመሊሶም نسلم كتالكم يذكر مسترف مربات إلى تي في كحرقكم بوجنيجن بروح معلتي